الیاس جان، رایی شدی؟ کجا بوری بخیره؟ عید کدو؟ عید کدو موری نه؟ آره، امروز پارتی عید ره گرفته. یک دفعه سر شمو سی کنم کالای چی خوش معلوم میشه. آفرین، ماشاءالله. تشکر کو نوید جان، از او کس که بلدی تو ره عید ده. تشکر. آفرین. تشکر خیلی زیاد از او کسی که کالای قشنگ مقبولی هزارگی ره بلدی مو ره عید ده، بخشی نوید جان and الیاس جان. دیگه تشکر از او کسی که آورده، دست شی درد نکنه. سلام دوستای عزیز، چطور هستین؟ خوبین؟ جان شمو جوره؟ بخیرین؟ امید منم ده هر گوشه دنیا که هستین جور صحتمند باشین. عزیزا، بازم خوش آمدین ده یک ویدیوی نو از ما از چینل نرگس ولاگ. دیگه عزیزا، موم رایی شدی که بوری ده پارتی عید. دیگه شموم قد از مو باشین. یخ بود شو امشو قد از ای کالای خو. چطور خراب شد دیگه. دوستا، شمو باشین قد از مو کسته دیگه. نوید ازیم راییه. نوید جان، رایی شدی؟ ها؟ الیاسیم رایی شده. دیگه ما برم زایا منی موتر بیلم، قد از مو باشین ازا. دیگه عالم شو شده، پاسم شده، خدا کنه که دیر نشده شد. For iron, okay? Because iron means he's indestructible. No one can punch him in one punch. Only Muhammad Ali can. Mike Tyson, Iron Mike Tyson, okay? Or the world championship, Brock Lesnar. The Iron Mike Tyson. What? What do you say? عزیزا، مو ده رایی، دمسد موری طرف خانه از او دوست عزیزی که مو ره کوی کده. دیگه پارتی عید ره ده خانه ازونایه این دفعه مو موری. شمو قد از مو باشین ازا. دیگه ده رایی، دمسد رایی شدی بوری دیگه. عزیزا، مو رسیده اینجی ده پیش خانه شی. دیگه محسن لیکس، ای خیلی مشهوره ده ایدلایت، قدر جایش هم خوب شیه. دیگه از خاطر که خانه‌یش قدر خوب شیه، کلان کلان نه، اما نزدیک نزدیک، افسوس که پارکینگ کم دره. دیگه موم کسته رسیده، اینه دیگه تا شده ما برم که ناوقت نشنه، زایان خواب رفته، از او خاطر ما باید او ره ده بغل خو بگیرم. دیگه موبایل میرم همینجا ازا. مری دیگه. نوید جان، بری خانه؟ برو. چقدر خوب شی پیکچر استه از دخترای وطن مو. خیلی خوب شیه، خیلی قشنگ تابلوی.